ٿريشر هلي ٿو نه؟ ها ڀاء هلي ٿو. ڪلهه ٽيون ڏينهن کان وٺي مان توهان کي ڏنو آهي ٿريشر ته بابا جيڪو هڻي وٺو هي برساتن جو موسم لڳو پيو آهي جڙ بڙ ڏسو ٿا نه. ڇا ڪيون ڀلا ڳليون ڳالهيون. هنومان ڪيئن سٺو نڪتو آهي؟ ها سٺو آهي. هي فرمان وارو آهي؟ ها ها فرمان وارو. بيٺو آهي نه؟ راڳ بيٺو آهي نه مان. هيڏي آ پٽ هيڏي آ پٽ هيڏي. چشمو چڱو پائي نه. ڀلا ڏسي ته مان گپ چشمو ڀلا جيڪو آهي. ڪيئن ابا ٿريشر صحيح ٿو هلي؟ صحيح. ڪم ڪار ماڻهو ڪري ٿو سڀ ڪو؟ First class. هاڻي ڳالهه ٻڌ ريٽ به هاڻي وري ڪري پيو برسات جي ڪري گهٽ ٿي ويو تمام. بس پوء هاڻي آء مڙئي سڀاڻي کڻو ٿا پوء خانپور جاڏي ڏسون ٿا الله مالڪ آ. ٺيڪ آ پوء ٻيو ڪم ڪار ڪو هجي ته مونکي ٻڌائي رس پوء سڀاڻي ان کڻائينداسين بس. ها ڇا ڏيون؟ ڇا ٿو چوي؟ کائڻ جي لاء. کائڻ جي لاء؟ ابا پر ڏنم. ها گهٽ کائو ٿورو غريب کي به ڏسو نه بابا ڀلا ڇا هيڏو جو کائو ٿا ڀلا ڪاڏو پورو ٿيندو هاڻي تنهنجو راڪي گل اهي 8 جريب جو ان هاڻي اهو تنهنجو ڀاڻ ۾ زهر ۾ هر ۾ پورو ٿيندو نه بچا ڀلا ڇا. تون هيڏو ان کڻي ٿو تنهنجو ڊرائو نٿو ٿئي راڳ غريب آ 5 من ڏناسين ان تي ڏمريا بيٺا آهو. معنيٰ وڌائي ڏيونس. هل بابا 8 ڪر. 5 به نه ڏيس. 8 ڏيس 8 کوڙ آ بابا. 50. ها. ڀلا زمين ۾ اڌ آ ڇا؟ ها نه ڀا. گهڻا ڀاتي آهن؟ ڀاتين کي ڇا ڪندي بابا ڏيڻو ٻه ٽي آهن. معنيٰ غريب جو ڪرو. صحيح آ بابا الله خير ڪندو بابا 50 50 نه ٿيندي پر 30 مڻ ڏيون ٿا بابا. اسان جو به غريب ته اسان به ڪاڏي وڃون اسان جو به قرض آهن مٿو نه ڇا. ابا هاڻي وارو نٿو کائي نه. سائين هاڻي ڏس نه اسان به امير ته ٿياسين نالي ۾ زمين جو نالو ته آهي اسان جو ڀاتي گهڻا آهن ايڏو کائن ٿا ايڏو کائن ٿا قرآن جي قسم مان ته سوندو آني آني تنگي پيو آهيان مان ته چوان ٿو اڌ ڀاتي ڪڏهن ٻاهر ڪڍي ڇڏيان. پنهنجو ٽريڪٽر ۾ ڊرائيور وائيور آهي نه بابا گاڏي جي مٿان بيٺو آهي نه ماشاء الله صحيح ها هوشيار ماڻهو وڃي اسان هلون ٿورو ڏسون گاڏي کي گرم برم لسي جو هجي نه وري بابا توکي ڏينداسين جيڪو ٿيو الله مالڪ. ڀلا اهو رات جو وانگارن کي مرغي مرغي کارائي ٿو يا واڱڻ ٻاڱڻ ٻٽالو ٻٽالو کارائي ٿو؟ پئسا ڏنيون وڃن. نه ڇڏين پوء بس ٻٽالو کارائن دال بال کارائن. هلي آ ٻاهر هلي آ بابا. ساريون ماشاء الله آهن. تون ڀلا ڇو ٿو مرين ڏي؟ مان جڏهن به ڏسان ٿو پنهنجي سارن کي تون وري اڳي ٿو مرين مون وري پري ڪري ڀلا ڇو آهي ڇا ڀڏڻ؟ هيڏي آ گاڏي کي ڏسو. نڀاڳا ماڻهو السلام عليڪم پڇا بابا فضل گاڏي ڪيئن ماشاء الله صحيح ٿو هلي بابا رات جو ننڊ نه ڪجانء بابا هي چنڊا ماڻهو آهن نه وڏو مٺ هڻندا وري گاڏي بند ٿيندو نه خراب ٿي پوندو گاڏي جاڳ جاء توکي مان 500 پگهار وڌائي ڏيندم ڪو مسئلو ئي ناهي تو وارو فصل ڪيئن ڀلو آ تنهنجو به سڀاڻي هڻنداسين بابا ڪو مسئلو هي ڏسي ٿو جڏهن به مان راهه ڪرڻ سان ڳالهايان ته پري منهن ڪري بيهي ٿو مسئلو ڇا آهي؟ مان ڇا ڪيان مان؟ گاڏي کي ڏسو. گرم ٿي وڃي ڀڳ. هلي ٿي ته گرم ٿيندي نه ڀاء. ها؟ هلي ٿي ته گرم ٿيندي نه. ها. ها نه. نه صحيح آهي ڪم هلي ٿو ڀلو. هيڏي ڳالهه ٻڌ. هاڻي نڪرڻ جي ڪيو، مان هتي هوندم راهه ڪانه گهردا الائي پوء مان نه هوندم ته ابا ڇا ٿيو؟ اڙي پلال پري ڪرائي اڙي پلال پري ڪرائي. او ڊرائيور چوي ته توهان کي خيال ئي نه راڳڻ کي چون ائين استاد ائين خيال هجي گاڏي ڏي پلال مٿي ٿي وڃي ڪير آهي پلال کي ها نه گاڏي جي مٿو ڪري پئي ته پوء اٺ هاڻي مان هلائين ٿو. راڪن کي مڙئي ٻه ٻه ٽي ٽي مڻ ڏي، پنج پنج مڻ ڏي، مان هوندم گهڻو گهردا. ٺيڪ آ. استاد گاڏي جو پار ته ٿي هتو نڪري ان ٻائو کي هڻي ڏي. ٺيڪ آ هلون پوء. هلي آ. هي لسڻ ڪنهن جو آ؟ هي فرمان جو آ. نه هيڏو لسڻ ڪرايو اٿئي ڀلا ڇا ڪڻڪ ٻڻڪ باقي ڇا ڪيو آ سڄو جريب جو جريب لسڻ ڪرايو اٿئي. ابا ملڪ ته ڪڻڪ آهي ڀلا هاڻي غريب ماڻهو. نه ايترو راڪن کي لسڻ نه ڏي نه بابا ڇا ڀلا اڌ زمين منهنجو لسڻ ٿي ويندو پوء. باقي ان ڇا ٿيندو ڪڻڪ ڇا ٿيندو؟ نه ته ميون ته مون جيڪا ڌاريا آهن ڇا ڀلا؟ مان چوان مون کي مين ۾ اڌ ڏيندؤ. هاڻي هي ٻه جريب لوسڻ ڪيو آهي هڪ بس هتي ڪو اڌ جريب ڪو ٻه ٻاري ڪو ٽي ٻاري ڪري ها نه بس وڌ ۾ وڌ اهو ڪير سمهيو پيو آهي؟ هي ڪير پيو آهي؟ راڳ آ. هي مان سمجهان معنيٰ ٿريشر هڻي ٿو نه رات جو اوجاڳو ڪيو اٿئون. وري هاڻي هي معنيٰ ٽريڪٽر کان هيڏي اچي سمهي پيو آ چوري چوري. اٿاريس ته آهي ڪير، ڏسون ته آهي ڪير. پنهنجو راڳ آهي يا ڪو ٻيو آهي؟ بخار نڪتو ڇا؟ ها طبيعت صحيح ناهي ڊرا. اڇا. ها. ها در چر تو ڏي رات هلي ٿو نه ڀلو هلي نه. ڀلو ماشاءالله ڀلو ڪم جو ماشاءالله. هجي اسان هيڏو زمين گهمون ٿو نه. گهمي جو گهمي. ها پوء وڃون ته. هيڏي ڪاڏي؟ منهنجي زمين هيڏي اچ. ائين مان چي ٻنو وٺندو نه. اڇا. معنيٰ جڏهن ڌڪو هڻي ٿو وڻي بس الله توهار ٿو ڪري. ٺيڪ آ ٻيهر لسڻ گهٽ ڪرائجانء. ها حاضر حاضر. پوء ته ڇا ٿو ڪري بجا ڏي ٿو ڇا مانکي؟ نه ڀاء توکي بجا ڏينداسين اسان. الائي ائين الائي ڇا ائين آهستي آهستي اچي ٿو. نه مان ئي توهان وڏيرا ماڻهو اڳي هلندؤ نه. اڇا. ها ته. ڪڻڪ ڪيئن آ ڪڻڪ جو حوال ڏي ڪڻڪ ماشاءالله. ڀلي آ. بقا زبردست آ نه. ها ماشاءالله. اڙي ڪڻڪ ۾ سريان ڪي ڄائي آ. بس پوء داڻو اچي ويو هوندو ڪو. ٻج جو معنيٰ خيال نٿا ڪيو نه معنيٰ ٻج چونڊي نٿا وجهو. واتون وٺي آيا آهن. ها ها ته پوء هوندي هو ته ڪمپني جو ها ها ڪمپني جو ها نه ڀاء. نه نه ماشاءالله اوڪي آ ڪڻڪ به. باقي الله خير ڪندو هاڻي مان ويندم سڌو شهر هاڻي ٽريڪٽر ڄاڻي زمين ڄاڻي ان ڄاڻي بس راڪر کي ٻه ٽي مڻ ڏي راضي ڪري نه مان وري مهيني کان پوء ايندومانء ٻڌ ٻيو ان سڄو مل تي موڪل مان پوء ته پاڻ پئسا وٺندم ٺيڪ آ هاڻي هلون بس گهڻو گهمياسين ٺيڪ آ اچ. ٺيڪ هل هل ڀاء. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.